عسلامة ومرحبا بكم. معكم حيدري يونس من لاغ دي سيونس. في الفيديو هذا باش نحكيو على الشارج دان كوندونساتور. قبل كل شيء لازمنا نفهم شو معناها لوا دو ماي والحاجات هذوكم الكل اللي شفتوهم في تروازيام اني. دونك عندنا مونتاج فيه ان ديبول ار سي، نحكيو على الشارج. عندنا جينيراتور دو تونسيون. D'après la loi de May, bien sûr, tu appliques la loi de May que dans un circuit fermé. Dans un circuit fermé, d'après la loi de May, شنو عندنا بالضبط؟ Que dans un circuit fermé, d'après la loi de May, عندنا اللي que UC كي نزيدو ال UR نحي منو ال E يطلع 0 فولت. UC plus UR moins E donne 0 فولت. شو معناها؟ يعني que UC كي نزيدو UR يطلع ال E. أنا نحب نخرجها en fonction de Q. Donc le C هو شكون؟ هو Q sur C. وال UR هو شكون؟ هو R fois E. باش يطلع لي E. E كيفاش تكتب؟ ال E هي la dérivée de Q par rapport au temps de Q sur dt. Donc, je remplace le E par dq sur dt. C'est-à-dire Q sur C plus A dq sur dt veut يعطيك E. دونك فينالمون شنو لقيت؟ خاطر انا ما نحبش باش نبدا ديريفي، ما نحبش نخليها الكونستانت هذه، نولي نقسم عليها. يعني كيفاش نقسم على ار لهنا، نقسم على ار لهنا، نقسم على ار لهنا. فينالمون عندي Q sur RC plus dQ sur dt vaut E sur RC. dQ sur dt plus Q sur RC يعطيني E sur RC. هذه هي l'équation différentielle qui vérifie la charge Q. هذه équation différentielle qui vérifie la charge parfois ما نلقاوهاش de cette forme. علاش؟ خاطر فما حاجة اسمها qui s'appelle taux. c'est la constante de temps. parfois نلقاوها dq sur dt plus Q sur taux vaut E sur taux. Avec le taux, R fois C
اسمها constant de temps. On va voir في فيديو الجاي شنو هي التو هذه وكيفاش تطلع. ثما دي ميثود نجمو نطلعو بها التو graphiquement, bien calcul direct, etc. etc. باهي توا انا نحب نخرج l'équation différentielle qui vérifie la charge qui vérifie désolé qui vérifie la tension UC. donc شعندي انا قلنا UR plus UC هي E. توا انا حاسبها باليو سي دونك اليو سي موجود دونك البدل كان في اليو ار واليو ار هي ار فوا اي ولا حاستي بحاجه كيفاش نبدلها اون فونكسيون دو يو سي. شكون الاي مش دي كيو سور دي تي؟ ما ننساش اللي راهو اليو سي هو Q sur C. Autrement dit, شكون ال Q هو C fois UC. Donc la dérivée du Q par rapport au temps هو C puisque c'est une constante تخرج لبرا هذايا fois dérivée du UC par rapport au temps. اي برا عاد نمشي نعوض هذايا انا لهنا هذه نعوضها لهنا. Donc finalement خرج لي UR هو R C D du UC par rapport au temps. Finalement أنا خرجت ال UR ولا donc juste نعوض هنا في l'équation تاعي هي RC D du UC par rapport au temps plus UC vaut E يعني RC dérivé du UC par rapport au temps plus UC هي E. كيما العادة ما نحبش بجناب الديريفي هذيك ال R fois C c'est une constante هي دونك هيا برا نمشي نقسم على ال R fois C. ال R fois C قلنا هي تو donc D du UC par rapport au temps plus UC sur tout هي E sur tout. Finalement, on a un résultat que dérivé du UC par rapport au temps plus UC sur tout يعني 1 sur tout fois UC هي E sur tout. Ben, هذه شكون سي l'équation différentielle qui vérifie la tension UC. C'est l'équation différentielle qui vérifie la tension UC. طيب هي équation différentielle معناتها la solution de cette équation différentielle هذه تتخذ مسالمة. Solution de cette équation différentielle elle est de la forme نسميوها نحن إتوال باش ما نقعدش نكتب équation différentielle. La solution de étoile est تتكتب UC de T هي A plus B exponentielle moins alpha T. لهنا دخلنا في امور حاجه اخرى معناتها لازمني نطلع ال A
لازمني نطلع البي، لازمني نطلع الالفا، خاطر هذوما تروا انكونو. باهي توا يو سي دو تي égale 0 seconde à l'instant معناتها في الزيرو. ش يعطي اخي؟ انا مش قلنا لي في الزيرو هو في الشارج دونك يعطي زيرو خاطر يعمل هكا. باهي باش يعطيك زيرو، سينو تعوض لهنا هذه زيرو وتعوض في الفورمول تعطي A plus B exponentielle 0. or exponentielle 0 ça fait 1. exponentielle 0 هي 1. donc يعطي A plus B. شو معناها A plus B égale 0؟ يعني A égale moins B. donc ما عادش عندي تروا انكونو هما ال A وال B والالفا، خاطر A égale moins B. si عندي A donc ال B عندي automatiquement نضرب في سيني موان، donc ولا عندي deux inconnus. c'est-à-dire UC finalement et que UC du T كيفاش ولات تكتب A, je remplace le B par moins A exponentielle moins alpha T. اللي هي A facteur de 1 moins exponentielle moins alpha T. B. C'est une solution de étoile. Donc, نمشي نعمل dérivée ونزيدها 1 sur 2 fois UC نلقاها هي E sur 2 ونطلع الألفا ونطلع الأ. Donc la dérivée de UC par rapport au temps كي نزيدو 1 sur 2 fois UC هو شناهي؟ نمشي نعمل ديريفي متاع اليو سي متاعي لهنا. اون فيت شناهي الديريفي متاعي لهنا؟ ديريفي متاع الأ تعطي زيرو، أ سي اون كونستونت تخرج لهنا، دونك باش يهبط موان ألفا افيك لو موان صافي بلوس، دونك ألفا فوا أ اكسبونونسيال موان ألفا تي. ألفا أ exponentielle moins alpha t. Donc, plus 1 sur 2 fois UC اللي هو نضرب في UC عادي A facteur de 1 moins exponentielle moins alpha t. نحل هذيك alpha A exponentielle moins alpha t plus A sur 2 moins A sur 2 exponentielle moins alpha t. Donc نحط exponentielle moins alpha t en facteur. كي نحط exponentielle moins alpha t en facteur تقعد لي alpha a moins a sur 2. حتى الآن نجم نحطوها en facteur. donc alpha moins a sur 2 كيما هكا exponentielle moins alpha t fois plus a sur 2. ما تنساش شكل هذايا قاعدة. اور هذه كلها من ليكواسيون هي E sur 2. donc عندي identification donc اللي بجنب الاكسبونونسيال هذايا لازم يكون زيرو وال A sur 2 هي E sur 2 donc ال A est égal à E. donc A هي E
والالفا هي 1 sur 2. دونك فينالمون نمشي نعوض في اليو سي، لقينا الأ هي او، دونك فينالمون يو سي دو تي هي او فاكتور دو 1 moins exponentielle moins t sur 2. Facteur de 1 moins exponentielle moins t sur taux avec le taux au R fois C. هذه هي اليو سي دو تي كيفاش تكتب. باهي الكيستيون تاعي تو كيفاش نعمل لالور نتاعها. l'allure عندي UC وعندي لو طون هذا زيرو. معنى UC في الانستون زيرو هو زيرو فولت. خاطر اكسبونونسيال زيرو هي 1 موان 1 صافي زيرو، ونعرفو في الشارج هو زيرو. نقول يو سي quand t tend vers plus l'infini هو او، خاطر اكسبونونسيال موان لانفيني صافي زيرو، دونك صافي يقعد لي او فوا 1 اللي هي او. دونك باش يعمل هكا لالو الزيرو يعطي زيرو، كون تي تون فيغ بلوس لانفيني هو يقرب لل او، كون تي تون فيغ بلوس لانفيني يقرب لل او. دونك هذا هو لالور نتاعي. هذا هو الأو. هذا هو الألو. شنو القصة متاع الكونستانت دو طون اللي قلت باش نحكي عليها في الفيديو الجاي؟ ميسالش نحكي عليها لمحة لهنا. كل كي ترسم انتي طونجونت على لوريجين لهنا الانترسيكسيون كي تهبط على الاكس هذايا باش تعطيك التو نتاعك. هذايا جرافيكمون. باهي نحنا توا طلعنا اليو سي. كيفاش نطلع الكيو؟ on a اليو سي هي Q sur C. Donc, le Q de T هي C fois UC. اش معناها؟ دونك انا نمشي لليو سي نضربها في السي نطلع الكيو نتاعي. فينالمون كيو دو تي هي C fois E facteur de 1 moins exponentielle moins t sur taux avec taux هي R fois C. هذه هي الكيو. شكون قعد؟ هو كله تبع بعض. دونك تقعد لي الاي. كيفاش نطلع الاي؟ والاي هي دي دو كيو بارابور او طون. دونك نعمل لا ديريفي دو كيو. اور لا ديريفي دو كيو سي اون فونكسيون كلش عليها اف فوا جي صافي اف بريم جي. دونك زيرو خاطر
f هي c fois e كنسميوها نحنا، mais c'est une fonction constante donc يقعد لي g prime fois f donc c fois e موجودة، وهذه هي الديريفي متاعي هي 1 sur tau exponentielle moins t sur tau. Donc on a e de t هي la dérivée de q par rapport au temps donc e de t باش تعطي e sur r exponentielle moins t sur tau avec le taux c'est r fois c. نعمل اليور متاعي كيف كيف عندي طون عندي الاي ب à l'instant 0 e de t égale 0 secondes قلنا exponentielle 0 هي 1 donc e sur r تعطي quand t tend vers plus l'infini قلنا que l'exponentielle moins l'infini est 0 donc e sur r fois 0 ça fait 0 donc في 0 باش تكون e sur r يعني نقولوا نحن لهنا كل ما تي تقرب للانفيني كل ما هي تعطي زيرو، كل ما الاي تقرب لزيرو دونك هكا بتجي الكورب بتاعي. نزيد نوضحها خير هكا تبدأ هابطة كل ما تي تقرب للانفيني كل ما هي تقرب للزيرو. بيان سور نعطي لمحة على الطو كيفاش حتى لهنا جوست تعمل طونجونت هذه هي تي ايجال تو. ميرسي خاطر تابعتوا الفيديو، ما تنساوش تعملوا ابوني على الشان يوتيوب وتفعلوا الجرس باش توصلكم اي حاجه جديده. بالطبيعه فضلا وليس امرا تشاركوا الفيديو مع اصحابكم باش الناس الكل تستفاد. ملتقانا في فيديوهات اخرين ان شاء الله. السلام عليكم.